نكمل. ما نزلنا من هنا. درود. بس كحكح انت. اوه شيء هنا. وين نبي نروح؟ المشكلة ما تدري تركض ولا تمشي شوي شوي عشان ما ينقص ستامina حقك، ولا ما تدري شو الوضع. ننزل تحت. لا بس في شيء تحت، first aid، لازم نشرب لنا شيء. هذا نفس الشيء تقريبا. خلنا نشرب من هذه، يلا نشرب الحمضيات. طيب خلينا نشوف الماب. طب احنا قاعد نبعد الحين كيف؟ اوه يمكن نرقى من هذول من هنا، بعدين نمشي نوصل هنا. okay يمكن ما متأكد. طيب نجرب نروح من هنا. طيب يمكن في شيء هنا. طيب لازم نشرب لنا شيء ثاني بعد. نرقى فوق. ارقى. Young man, you have arrived just in time to watch me die. I have but one last wish, to smoke a final cigarette. من وين اجيب الدخان يا قليل الادب؟ لا تدخن، مو بزين الدخان لك. ما عندي دخان، اخترع لك. حلوة ذي، ما عندي دخان. طيب اخترع لك دخان، مش قالوا لك بقال انا. تعال اشرب مويه، زين مويه لك. تفتر وجهك مسدس الحين. اوه والله في اوادم هنا، في اوادم كثير بعد. طيب ان شاء الله اني رايح الطريق الصح يا رب، مالي خلق اقعد ارجع. انت ميت ولا؟ شكلك ميت. هلا، ايش هذه مسكينة؟ اسلم. Let's try to work this out like adults. Back off. Okay. Okay. Step back. He's pointing his gun at me. Back off. Get this son of a bitch. Look, step back. We're not bad people. We're not bad people, huh? طيب نذبح. Got a gun. Go on, tough guy, shoot. You can't take us all. We'll grind your. والله توقعت اني بطلق عليك، ما ادري ليش. توقعت اني بطلق عليك. ارجع. Step back. No problem. ايوه انزل، انزل على الارض، انزل على الارض. طيب انزل على الارض. طب انزل على الارض. طب انزل على الارض يلي ماني بقايل. Please don't kill me. I'm at your mercy. Yeah, you ready to kill me? If you were going to shoot, you would have shot me. خذ. يجلس يهايط ابن الايه. If you're gonna shoot me, shoot me ما ادري وشو ها؟ وخذ بعد اذبحك واشق بطنك بعد يا قليل الادب. يا ابن الايه؟ ما احب اللي هايط انا. زين كذا ما بقى الا طلقه واحده يا اللي من بقايل. They forced me to do it. Please, you have to help me break these handcuffs. يلا بعد خلص الطلقات الحين، ما عاد عندي الا روبن هود. I thought you were going to leave me trapped here. You know, a lady told me there were a couple of emergency centers set up for isolated women and children right after the event. One of them was in North Havington, but that was in the early days. I don't know if it was wrapped up well enough to resist. طيب خلاص ان شاء الله، ان شاء الله. طيب ان شاء الله خلاص، يلا مع السلامة. بس نقدر ننزل من هنا؟ تكفى قولوا لي نقدر ننزل من هنا، تكفون. لا يبدو ان ما نقدر. Too high to drop from here. Too high to drop من here لانك رخمة تو تسلق لي كأنك قرد تقول لي too high. اللي يبقى قايل. طيب يلا نزلنا. هيا بنا، ما عاد عندنا طلقات بسبب ذا الرخوم اللي تو. نرقى من هنا. وبس. شكل اللعبة ترى قصيرة يا شباب، ترى ما هي طويلة يعني. أنا لاحظت، ما أدري، أنا ما خلصت اللعبة للحين، لكن أحس إنها قصيرة زي نظام لعبة Alan Wake اللي نزل لها تختيم في قناتي. ألعاب ال arcade أحسها ممتعة، لها وقتها ممتعة، تخلصها خلاص تخلصها، ما عاد في شيء بعدها. هذا الحلو فيها، شيء حلو يعني، مرة ممتع إنك تجرب ألعاب هذا. طيب احنا وين وصلنا فيها الحين؟ وين وصلنا؟ أوه، قربنا. Map update. اوح، وش ذا وراه كذا؟ وراه صاير كأنه سفينة. والله هو سفينة أصلاً. والله شوف سفينة والله. طبعاً ما عندي طلقات. Gain access. طيب gain access. طيب شلون تبيني أسوي آخر gain access وأنا ما أدري وش السالفة هنا؟ شلون؟ علمني. طيب يمكن لازم ننزل من واحد من هذول، ولا يمكن والله ما أدري، اصبروا. يمكن إلا من هنا ننزل من واحد من هذا الظاهر، ننزل من ذا أظن. جرب. يلا نزلنا. لا انزل. إي. مشينا. يا رب نلقى شيء نتسلقه. ما في شيء نتسلقه. يلا تسلق. هيا. تتوقعون نقدر نوصل من قبل لا ينتهي ذا ولا لا؟ تتوقعون ولا لا؟ يلا. اوه في شيء، في سور. لف يمين يا عبيط، لف يمين. شوف في شيء هنا، ناظر. تحمس تكفى. ارق يا اللي بقايل. اوف، على اخر لحظة. يا ساتر. طيب وين وصلنا؟ اتوقع نقدر نوصل من هنا. اي والله شوف في شيء تحت. زين حلو. طيب وش ذا؟ الله يرحمه. خلنا نناظر في شيء فوق، الظاهر في سلم تو. ايوه هذا سلم. ما في شيء والله، يمكن في شيء، اصبروا. ايه ما في شيء. لا حد يرقى من هنا، مو بزين ذا المكان، لا حد يرقى. انزل يا استاذ. طيب وش السالفة هنا؟ في هناك اثنين وانا ما معي طلقات، ففي فكرة حلوة اني اجيب واحد فيهم من هنا. مع انه معصي، بس في مويه تحت نروح نجيبها. يلا نروح نجيبها. اسلم. ما احس انه عندهم شيء، المشكلة خايف يطلعون بعد يذبحوني ولا، بس يلا يستاهل نروح ندور نشوف ايش السالفة. نرقى من هنا اول، شوف في شيء. يمكن اصلا هذا طريقنا، بس انا ما ادري ترى والله، اتوقع يمكن هذا طريقنا. وش اللي عاطس ده؟ الا والله تصدقون شكله طريقنا. لا ما اتوقع، لا اسحب كلامي، مو بطريقنا. يمكن بس هذا طريق الرجعة الظاهر. ما في شيء، ولا هنا ما في شيء. انزل. هذا ميت. You want to know what life is worth now? Nothing. Not a cent. ايش سالفتكم طيب انتم؟ عندكم غراش مويه ومخلصه وذا تفلسفين على مخي بعد انتي. او تفل بعد وجهها. طيب. يبدو انه لازم نروح من هنا، يبدو انه لازم ننزل بعد اصلا من هنا، بعدين نرجع على هذه ونمشي كذا، بعدين ننزل ونرجع على هذيك، ولا اصلا نقدر نمشي على طول. نقدر نمشي على طول، اصبروا، نقدر نمشي على الارض على طول. طيب تكفى قل انك تقدر تنزل من هنا، تكفى علمني. امشي امشي بس لا يكثر، كحكح علينا. يلا يلا يلا. Okay. طيب وصلنا وصلنا وصلنا، وعندنا 7 retries. Okay، انا قاعد اسجل حلقة وارفع حلقة في نفس الوقت وعليها مستمر. المهم نشوفكم في الحلقة الجاية ان شاء الله، يلا.